السؤال السادس: هل نطلب الشفاعة من الأحياء؟ هل نطلب نكجلالنا نفلقالنا شفاعة ملجأ ماستارقا من الأحياء بهيوت بالأكال؟ جواب: نطلب أو نفلقالنا شفاعة ماستارقا من الأحياء بهيوت بالأكال عند يستارقا نفلقالنا من أمور الدنيا بدنيا بهنا قدّاي عند سون يستارق من مالت نشلالن شجر يلم بنكجل شجر يلم. وقال تعالى: لازم لك على سبحانه وتعالى قال له: من يشفع شفاعة حسنة ملكم التادقن يتادق هناك عند سون يتادق هناك يكون له نصيب منها كسو كمل كامل لسو أجر الله يستارق هناك ثلثو يتطال تستارق هناك لسو اندزال له. ومن يشفع شفاعة أهون ملكام التادقن يتادق أكال ملكام التادقن يتادق أكال سيئة مدفون يكون له كيفلون لسو وانجل قالوا منها كذاش كمدفو كسراو سوچن بماطالاتو سوچن በተለያዩ ነገር በመግባት በማስታረቅ መልኩ ገብቶ ሰዎችን የበጣበጠ ሆነ አካል ምን አለው ወንጀል አለው። አይ ነሲቡ ሚን ዊዝራሃ አው አይ ማለትም ነሲቡን ድርሻ አለው ሚን ዊዝሪሃ ከወንጀሉ። ወቃለ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሉ: ይሽፈዑ አማልዱ ተኡጀዙ ትመነዳላችሁ። ሰዎችን ተጣልተው ምን በሉ አስታርቁ ትመነዳላችሁ። صحيح رواه أبو داود. السؤال السابع سبعة ጥያቄ: هل نزيد መጨመር እንችላለን في مدح በማሞገስ መጨመር እንችላለን። ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የመልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም ካልተሰጣቸው ደረጃ በማሞገስ በኩል መጨመር እንችላለን የሌላቸውን ደረጃ መጨመር እንችላለን በሳቸው ላይ? ጀዋብ መልሱ ላነዚዱ አንጨምርም في مدح በማሞገስ በኩል። قال تعالى ለዚህም ላቅ ያለ አላህ Subhanahu Wa Ta'ala ቃል ነው: قل ብለህ በል إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد. قل بله أنت محمد إنما بتشانا أنا بشر أنا يسول جنين مثلكم يندم أمساياتشو يسول جنين للا يدلهم يوحى كنا أنت مليين بني لا قال تليت من ينال وحي ملكوتاي رعي ودني من يلال يوحى ودني ملكوتاي رعي وردال إلي ودني أنما ነገሩ የሚወርደው ነገር እኮ ሚለው ኢላሁኩም አምላካችሁ ኢላሁ ዋሂድ አንድ አምላክ ነው። فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا أسلفنوال. وقال صلى الله عليه وسلم ملكين صلى الله عليه وسلم قالوا لا تطورني أنين كف أتدرون كما أطرت النصارى كما لك أطرتي كف እንዳደረገችው ነሷራ ክርስቲያኖች عيسى ابن مريم عيسى ኢየሱስን ኢብኑ መርየም የመርየም ልጅ ዒሳ ኢየሱስን ክርስቲያኖች ከፍ አድርገው የአምላክ ልጅ ነው በል እንዲሁም አንድ ሶስተኛው ነው በል እንዲሁም እሱ ራሱ ፈጣሪ ነው ብለው እንዳሞገሱት ከልክ በላይ እኔን ከፍ አታድርጉኝ የኔ ደረጃ فإنما أنا እኔ ብቻ ነኝ አብዱን ባሪያ ነኝ በመጀመሪያ ደረጃ የአላህ ባሪያ فقولوا በሉ አብዱላሂ የአላህ ባሪያ እና ወረሱሉሂ የአላህ መልእክተኛው ነው በሉ። አብዱላሂ አብዱን ላ ዩዕበድ ባሪያ የሆነ አካል አይመለክም። ወረሱሉሁ ላ ዩከዘብ መልእክተኛ የሆነ አካል አይስተባበልም። ስለዚህ ከዚህ አታስወጡኝን። ረዋሁ ቡኻሪ ኢማም ቡኻሪ ዘግቦታል። ኢጥራ ብሎ ማለት እኮ ሁወ እሱ ነው ሙባለገቱን ድካ ማድረስ ነው ፊ መድሒ በማሞገስ በኩል
ድካ ማድረስ ነው። ስለዚህ እኔን በማሞገስ በኩል ድካ አታድርሱኝ። አሁን በምናየው በዘመናዊ መንዙማ የተለያዩ እሳቸው ከደረሳቸው በላይ ምን አድርገዋል? ድንበር እየታለፈባቸው ነው ማለት ነው። ስለዚህ ልንጠነቀቅ ይገባል።